رسول الله ندا جانا لما سودا ندا زفر لرم سودا چی حیران ورتدی جهان سترگی داسی نشتا د ملک او انسان سترگی د جانا اخلاق صورت سیرت را یاچی د جانان اخلاق صورت سیرت رایا چی می ولگی کم وقت پا قرآن سرگی د حضور د پاک میل خاطرہ د صدیق عمر علی او عثمان سرگی دیر پا ارمان رغالا یم رسول اللہ تاور پریمک دے لگ دا جنگل خواتا ور پریمک دے لگ دا جنگل خواتا ور پریمک دے فبینا مینا چی ورورم اشنا تاور پریمک دے لگ دا جنگل خواتا ور پریمک دے لگ دا جنگل خواتا ور پریمک دے حضرات خادمان دا حضرات اکڑی لگما سرا شفقات لکشانی اگرئی زما غریب جانا تاور پریمک دے لگ دا جنگل خواتا ور پریمک دے لگ دا جنگل خواتا ور پریمک دے دیر پا ارمان رغالا یم رسول اللہ تاور پریمک دے لگ دا جنگل خواتا ور پریمک دے لگ دا جنگل خواتا ور پریمک دے دیر پا ارمان یم رغالا واللہ چی دیرم کاری دالے واللہ چی دیرم کاری دالے شرمندہ ولانیم غالے ذکروان یمد خلق پسی شاتا ور پریمک دے لگ دا جنگل